أب ملع على متركبو سعبتا هيمانوت كريستنا انكواع نبعلة تنسائب سلام مبصحكم زتمزابلة أما كراز اللو هزب تقراي صباح زحشة قزاك خونا لنا تمننا نلومي نابز حرنا يوم زيناتات كناسقراكم أبزي معري كونتات تقراي كوينا نقبول زلنا بعل فاسيكا انكو عبصحنا كبل فتو حقا ونطوم زي ترقاقصو بريزيدنت كزيو من محدار تقراي ليتنانت الجنرال تادس وردام كم هزبي استدراربو بدهوتات اللونا يخون مبر بحدنت صنعتن طبابن بهقتات هزب تقراي كعوتو يوم دكتور دبرتين قبر ميكيل بومبر ود بحوهات نهر واقانا داد زسعبو تقام قلقالت مقوعازي بزلاقنات المفتح عبيتي إلكتريك تشكركرتن متتاوي سراح كمزلو كنتيبا كتما مغالا دكتور رداي برح حبيرم مقلت صحفشاو بيت مخرج قداية تسلمنا تقراي ندك سبات بديني نايك ربا بيت سبزخونو چيمبانز علي تحد قوانت جميرم أبا موداتا زينانا إيرانوين زتا إيران أمريكان باكستان أتيوم حزر ما نابزر زرم كناس قراكم أبا وشت عدن أبدقن اتنبرو نملا أمن تكرسنا دك تقراي أبزي زي معري كونتات تقراي كوينا نقبل زلنا بعل فاسيكان كو عبصحنا كبل فتو اتبعل استمزابلن استسقمن وغنكم نحاسبكم كتبعلو ونحبركو ناي حاقوسن سلامن ناي متحقازن متحللاين بعل كخونا لنا أمنا زخبركن ملا دك تقراي أبزي ناي متسلامن مفراجين بلكا لخعكان دمت انفاسن عبللو وزلو كنياتن هزب مدنقارنا فترو زهوخون ناي منفس شاقلو تفطرون كونتات كوينا نبعلو زلنا بعل مخانو قلتيو زو خلو كم زحلفن كم زغيرن دحاسبكو نملا تختلت امنت كريستنا دقيمن كوعن بعل تنسى ابصحكو مبل سناي بعل ليتنانت جنرال تادس ورده بريزيدنت غزياو ممحدار تقرايم كم هزب استدراربو بدهوتات اللونا يخون مبر بحدنتن صنعتن طبابن بهكتات هزب تقراي كعوتو يوم دكتور دبرتين قبر ميكيل أبو منبر ودب هزبو ويان حرنا تقراي هوحات دكتور دبرتين قبر ميكيل نززبولو بمخنيات بعل تنساب زم حلالفو وملغتيوم نملا تختلت امنت كريستنا انكوعن بعل فاسيكا كلتشان عسى شمون تنقزا بصحكم ما بصحنا زبولو دكتور دبرتين بزاقات امي كم هزب استدراربو بدهوتات اللونا يخون مبر بحدنتن صنعتن طبابن بهقتات هزب تقراي كعوتو يوم كبلو قليصام نهري واقانا دادي زبو صقم قلقالت مقوعزيا بزلاقنت المفتح عبيتي إلكتريك تشكركرتين متتاوي سراح كمزلو كنتيبا كتما مقالة دكتور ردا برح حبيرم نبعل تنسى خلتاشن عسى شمون تنقز مخنيات قيرم ناينكو عبتحكم مالخت زم حلالفو كنتيبا كتما مقالة دكتور ردا برها دحريص انت تاوكينات كلتاشن عسر شلستن قز هزب تقراي عب كبيد محبرة قطبا وصقم كوينو هيمانتاون بهلاون بعلاتو نحلفة كم زركب بمزخار حزبون انتخونا هزبنا ولا بصقم يهالو كم تلمود نايم تحقاز بهالو أتنا خير بمغصل مزز تسقمو استمزابل وغنات خوينو كم زحلفو بعل ملؤ تسفايا يبلو كابيني من محدار كتما مغالا نعمت بعل مخنيات قيرم أم مسرتاو شغطات نزقات موسخ واقاتات قبو قططر مقبار مزفر منقستاو قلقالتن قططر نقدن ألاي قدما مدلاو تغيرنا تسرحلو كم دخوني قلتهم بمداي صدتاون هزبي بسلام وصي بسلام نخاطو نتبعل بزترقاقع منفس كحلفون هزبي بوليس هزباو ملشا بحفشا تأمر كوميتي صدتا مناسي تواديدم كابت زنبر زحشا حلوات صدتا نخلو قدم مدلاواتهم كام زازا مورديهم بسانكن هرواقانا دادي أما قوعزي أقاطي مزلو صقم زلاقنات مفتاح كم من محدار كتمام وقال زحشا مرازتات قلقالت مقوعزي كلو يسرح كم زلو سبوانا باجاج بمحبر توديهم أم مفتاح صقم مقوعزة دليت زلوم سبها فتون خساتة بمقار نابتا ختم عبيت تشكر كرتي إلكتريك باسات نمتتا وصعرتات ناقورو كام زركبوا بريهم مجلس حفشاو بيت مخرج قداية تسلمنا تقراي أبا كتما خصوم قبل علم مسلم محبر سب استفاد أمامات كعتها ملكيتو مجلس أوصيلو حفشاو قدايات بيت مخري اسلمنا تقراي أبزا تاريخاويت كتما خصوم قبل علي آمنت اسلمنا مساجد انسفت سمي سباب متقعته بصنع يخوننا نيلو تبي ميزا خلتاشن عسى شمون تنقز زقات مزحزن فصامن زمانات زصنحنا يمكوار بحبار ناي منبر بهل هزبنا زصابا يلو حفشاو بيت مخري قدايات اسلمنا تقراي نزم سعونة طبتات يتحساسب يلو ما بقست صقم إذا متقعت زي دنقتاو زي كنا أقدمهم أم حبرا ميدياتات استفلالي مدرخات كزرقو حصنحو نايسأل سبكتاتو زيت مخانو بيت مخري جنزبيلو
ካልኣይ ኣብቲ ዕለት ብኣካላት ፀጥታ እታ ከተማ ዝተወስደ ናይ ድምፂ መጉልሒ ናይ ምምንዛዕ ስጉምታት ስዒቡ ድማ ብዝተወደበ ኣካላት ኣብ ልዕሊ ሰገድቲ ዝተፈፀመ ናይ እምኒ ውርወራ ድብደባ ዝኾነ ዓይነት ሕጋዊ መማኽነታ የብሉን። ሳልሳይ ሓፈሻዊ ቤት ምክሪ ጉዳያት እስልምና ትግራይ ሙስሊም ህዝቢ ኣክሱም ነዚ ኩሉ ተፃወታት ብዓቕሊ ብምሕላፍ ብሰላማዊ ተኸቢርካ ጥራሕ ተቃውሞ ብምግላፅ ዘርኢ ናይ ጨዋነት ባህሊ የድንቕ ኢሉ ኣሎ። ንመንግስቲ እቶም ነዚ ናይ ፅልእ ዘላዓሉ ዝመርሑን ኣብቲ መጥቃዕቲ ኢድ ዘለዎም ኣካላት ፀጥታ ሲቪላትን ብህፁፅ ተታሒዞም ናብ ሕጊ ክቐርቡ ንሓትት ኢሉ ኣሎ። ንኣመንቲ እስልምና ኩልኩም ኣመንቲ እስልምና ትግራይ ምስ ኣሕዋትኩም ደው ክትብሉን እቲ ቤት ምክሪ ምስ ዝምልከቱ ኣካላት ኮይኑ ንዘካየድ ናይ ፍትሒ ፃዕሪ ክትከታተሉ ንፅውዕ ድማ ኢሎም። ንደቂ ሰባት ብዲኤንኤ ናይ ቀረባ ቤተሰብ ዝኾኑ ቺምፓንዚ ዓሌታዊ ሕድሕድ ጎንፂ ጀሚሮም ኣብ ዓለም ካብቶም ዝዓበዩ ተባሂሎም ዝእመነሎም ናይ ዱር ቺምፓንዚ ብዓሌት ተኸፊሉ ንዝሓለፉ 8 ዓመታት ኣብ ጎንፂ ምንባሩ ተመራመርቲ ይገልጹ ኣለዉ። ኣብ ኡጋንዳ ኪባሌ ብሄራዊ ፓርክ ዝርከቡ ዓሌት ንጎጎ ዝተባሃሉ ቺምፓንዚ ንምንታይ ደም ንምፍሳስ ከም ዝበፅሑ እኳ ብዕሊ እንተዘይተፈልጠ ብ2017 ብፈረንጂ ጀሚሮም እዚ ጎንፂ ከም ዝጀመርዎ ይግለጽ። ቅድሚ ሕዚ ኢድ ንኢድ ዝተተሓዙ ዝነበሩ መሓዙት ቺምፓንዚ ናብ ምቅታል ምብፅሖም ኣብዚ መፅናዕቲ ኣድሂቦም መፅናዕቲ ዘካየዱ ተመራመርቲ ይገልጹ። ናይዚ መጥቃዕቲ ስፍሓት ፃንሒትን ግዘ ምስ ደቂ ሰባት ዘለዎ ጎንፂ ዝፍጠረሉ ሜላ ከተሓዝዎ ገይርዎም እዮም። እቶም ዓሌታውያን ቺምፓንዚ ኣብ ክልተ ተኸፊሎም ማእኸላውያንን ምዕራባውያን ተባሂሎም ከም ዝተቃተሉ ማዕኸናት ዜና ዓለም ይገልጻ። መበገሲ እቲ ጎንፂ ተባሂሉ ዝተጠቕሰ ብዘይተፈልጠ ምክንያት ናይ ዝሞቱ ዓሌት ናይ መሪሕነት ለውጢ ዝኣመሰሉ ምዃኖም ኣብዚ ዓውዲ ንብዙሓት ዓመታት ዝተመራመሩ ምሁራት ይገልጹ ኣለዉ። ኢራናውያን ነዘተ ኢራንን ኣሜሪካን ናብ ፓኪስታን ኣትዮም ንብዙሓት ዘንበዐ መዘከርታ ዝተቐትሉ ንጹሃት ህፃናት ሎሚ ኣብ ኣህጉራዊ መድረኽ ልቢ ዝትንክፍ ፍጻመ ተኻይዱ ኣፈ ጉባኤ ፓርላማ ኢራን መሐመድ ባገር ጋሊባፍ ንመድረኽ ሰላም በይኑ ናብ ፓኪስታን ኢስላማባድ ኣይተጓዓዘን። ዝኽሪ ኣብቲ ጎንፂ ህይወቶም ንዝሰኣኑ ንጹሃት ህፃናት ሒዙ ይኸይዱ። እቲ ልኡኽ ሒዝዎ ዝመፀ ትርኢት ንዝኾነ ህልና ደቂ ሰባት ትንክፍ እዩ። ጉዳይ እቲ ጎንፂ ናይ ዝኾኑ ህፃናት ጫማን ቦርሳ ቤት ትምህርትን ብክብሪ ተቐሚጦም ሓቢሮም ተጓዒዞም። እዞም ኣቑሑ ሕዚ ባዶ ኮይኖም ኣለዉ። ምክንያቱ ሕዚ ዋናታቶም ብሂወት የለውን። ኣፈ ጉባኤ ጋሊባፍ ኣብታ ነፋሪት ዝነበረ ባዶ መንበር ብተዘክሮ ናይቶም ዝሞቱ ህፃናት ዝተመልአ ስእሊ ኣካፊሉ እዞም ህፃናት ናብቲ ንዝርብ ሰላም ዝግበር ጉዕዞን ናይ ቀረባ ብፆተ እዮም ይብሎም። እዚ ተግባር እዚ ንፖለቲካዊ ምይይጥ ጥራሕ ዘይኮነ ንመራሕቲ ዓለም ብዛዕባ እቲ ንስለ ሰላም እንኸፍሎም መሪር ዋጋ ሓያል መልእኽቲ ይብል። እዚ ልቢ ዝሰብር መዘኻኸሪ ወላ እኳ ኩናትን ጎንፅታትን ብፖለቲከኛታት እንተተጀመረ እቶም ግዳያት ወላ ሓንቲ ዘይፈልጡ ህፃናት ምዃኖም ዘረጋግፅ ኮይኑ ኣሎ። ሰላም ነዘን ነፍሳት ክብል ፅባሕ ዘይኮነ ሎሚ ክመፅእ ኣለዎ ኢሎም። ብመሐመድ ባገር ጋሊባፍ ዝምራሕ ልኡኽ ኢራን ምስ ኣሜሪካ ንኽዛተ ነቲ ኩናት መኸተምታ ክግበረሉ ናብ ርእሰ ከተማ ፓኪስታን ኢስላማባድ ከም ዝኣተወ እዩ ዝፍለጥ። ተዛተይቲ ቅድሚ እቲ ዘተ ምጅማሮም ኣሜሪካ ንቅድመ ኩናት ኢራን ክትስማዕምዐሎም ከም ዘለዋ ብጥብቂ ይሕብሩ። ሓደ እስራኤል ኣብ ሊባኖስ እተካይዶ ዘላ መጥቃዕቲ ንእለቱ ደው ክተብል ሊባኖስካ ኣካል ናይ ስምምዕ ተኹሲ ደው ምባል ክትከውን ካልኣይ ደስኪሉ ዘሎ ርእሰ ማል ኢራን ክውሃባ ኣብ ወፃኢ ሃገር ተታሒዙ ዘሎ ብቢልዮን ዶላራት ዝግመት ገንዘብ ኢራን ክትረክብ ትጠልብ። ተወሳኺ ድሒሩ ዝኣተወ ሓበሬታ ድሒራ ካብ ሮይተርስ ዝተረኸበ ሓበሬታ ኣሜሪካ ክሳብ 6 ቢልዮን ዝኸውን ኣብ ኳታር ተታሒዙ ዝነበረ ገንዘብ ንክውሃባ እኳ ስምምዕ እንተነበረ ኣሜሪካ ግን ነዚ ክሒድ ኣላ። እምበርከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት እዚ ዕለት ኣብዚ ከም ቤትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኸ ትግራይ